باطل دیاں چیکاں کڈھواوݨ ساݙا چشتی آیا، باطل دیاں چیکاں کڈھواوݨ ساݙا چشتی آیا۔ سنیاں دے دل تے ایں محفل تے، سنیاں دے دل تے ایں محفل تے حق دا جھنڈا لہراوݨ ساݙا چشتی آیا، حق دا جھنڈا لہراوݨ ساݙا چشتی آیا، باطل دیاں چیکاں کڈھواوݨ ساݙا چشتی آیا۔ نوکر ہے اولاد علی دا، نوکر ہے اولاد علی دا، چوکیدار ہے پاک نبی دا۔ نوکر ہے اولاد علی دا، چوکیدار ہے پاک نبی دا، چوکیدار ہے پاک نبی دا۔ امانت امت تک پہنچاوݨ ساݙا چشتی آیا، امانت امت تک پہنچاوݨ ساݙا چشتی آیا۔ سنیاں دے دل تے ایں محفل تے، سنیاں دے دل تے ایں محفل تے حق دا جھنڈا لہراوݨ ساݙا چشتی آیا۔ توجہ رکھݨی ہے۔ دولت ادب غیرت دی ݙیندے، دولت ادب غیرت دی ݙیندے، کفر دے بھن پہاڑ سٹیندے۔ اچھا بھئی، تہاݙی چپ توں ہی صدقے، قطرے تاں نہیں پیے ٻیٹھے، اچے ہتھ کر کے آکھو سبحان اللہ۔ دولت ادب غیرت دی ݙیندے، دولت ادب غیرت دی ݙیندے، کفر دے بھن پہاڑ سٹیندے، کفر دے بھن پہاڑ سٹیندے۔ ݙیوا ایمان دا ٻلواوݨ ساݙا چشتی آیا، ݙیوا ایمان دا ٻلواوݨ ساݙا چشتی آیا۔ سنیاں دے دل تے ایں محفل تے، سنیاں دے دل تے ایں محفل تے حق دا جھنڈا لہراوݨ ساݙا چشتی آیا، باطل دیاں چیکاں کڈھواوݨ ساݙا چشتی آیا۔ کجھ لوک آکھدے نے چشتی کلھا ہی لڳیا پھردا ہے۔ میں آکھیا ظالما، توں اکھ نہیں رکھدا او جیڑھی ویکھ سکے۔ توجہ رکھݨی ہے ذرا۔ کلھا نی، غوث جلی ایندے نال نے، کلھا نی، غوث جلی ایندے نال نے، رب دے سارے ولی ایندے نال نے۔ زندہ باد۔ کلھا نی، غوث جلی ایندے نال نے، کلھا نی، غوث جلی ایندے نال نے، رب دے سارے ولی ایندے نال نے، بلکہ مہر علی ایندے نال نے۔ ایویں نی کفر نال ٹکراوݨ ساݙا چشتی آیا، کلھا نی کفر نال ٹکراوݨ ساݙا چشتی آیا۔ سنیاں دے دل تے ایں محفل تے، سنیاں دے دل تے ایں محفل تے حق دا جھنڈا لہراوݨ ساݙا چشتی آیا، باطل دیاں چیکاں کڈھواوݨ ساݙا چشتی آیا۔ توجہ۔ ساݙی ڄاݨ سنڄاݨ ہے چشتی۔ جنہاں دی ڄاݨ سنڄاݨ ایہی ہے، ہتھ بلند کرو۔ ساݙی ڄاݨ سنڄاݨ ہے چشتی، اہل سنت دا ماݨ ہے چشتی۔ ساݙی ڄاݨ سنڄاݨ ہے چشتی، اہل سنت دا ماݨ ہے چشتی، اہل سنت دا ماݨ ہے چشتی۔ بد مذہباں کوں اڄ نتھ پاوݨ، تہاݙے پچاوݨ توں صدقے۔ بد مذہباں کوں اڄ نتھ پاوݨ ساݙا چشتی آیا۔ بد مذہباں کوں اڄ نتھ پاوݨ ساݙا چشتی آیا۔ بد مذہباں کوں اڄ نتھ پاوݨ، بد مذہباں کوں اڄ نتھ پاوݨ، بد مذہباں کوں اڄ نتھ پاوݨ ساݙا چشتی آیا۔ باطل دیاں چیکاں کڈھواوݨ ساݙا چشتی آیا۔ بے شرمی دے ایں طوفان اچ، بے شرمی دے ایں طوفان اچ، پاکستان کیا کل جہان اچ۔ بے شرمی دے ایں طوفان اچ، پاکستان کیا کل جہان اچ، پاکستان کیا کل جہان اچ، شرماں دے ٻوٹے سئیں لاوݨ ساݙا چشتی آیا۔ شرماں دے ٻوٹے سئیں لاوݨ ساݙا چشتی آیا۔ دو شعر رہ ڳئے نے، اچی آواز نال سبحان اللہ۔ جݙݨ قرآن حدیث سݨیندے نے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، علماء حق اہل سنت۔ ٻہہ جاؤ دوستو، سارے ٻہہ جاؤ، علماء دی زیارت وی کردے رہو۔ دو شعر رہ ڳئے، انہاں توں بعد انشاءاللہ استاد صاحب ہوراں دا بیان شروع ہو جاݨا ہے۔ دو شعر رہ ڳئے نے، اچی آواز نال سبحان اللہ۔ دیگ چکھی بیٹھے ہو، میں کہنا کھرڑی وی چکھ لو، تالے چ ہی مزہ ہوندا ہے ہمیشہ۔ اچی آواز نال سبحان اللہ۔ جݙݨ قرآن حدیث سݨیندے نے، نیچری چوہے کھݙاں لبھیندے نے۔ تسی میرے انداز تے غور نہیں کیتا، کیونکہ مجبوری ہے، لفظاں دے نال میں چاہنا کہ ڈھل وی جاواں تاکہ تہانوں مزہ آوے، لفظ دی سمجھ ہی آ جاوے۔ توجہ رکھݨی ہے ذرا، اچی آواز نال سبحان اللہ۔ جݙݨ قرآن حدیث سݨیندے نے، نیچری چوہے کھݙاں لبھیندے نے، نیچری چوہے کھݙاں لبھیندے نے۔ علمی حقیقت سمجھاوݨ ساݙا چشتی آیا، علمی حقیقت سمجھاوݨ ساݙا چشتی آیا۔ سنیاں دے دل تے ایں محفل تے، سنیاں دے دل تے ایں محفل تے، حق دے جھنڈے لہراوݨ ساݙا چشتی آیا۔ آخری شعر، اچی آواز نال سبحان اللہ۔ چشتی شیر خدا دے یادش۔ لڳدے تھکے بیٹھے ہو، پسینے مینوں آندے پین، تھکے تسی بیٹھے ہو۔ اچی آواز نال سبحان اللہ۔ چشتی شیر خدا دے یادش، چشتی شیر خدا دے یادش، ݙیندا سبق حیا دے یادش، ݙیندا سبق حیا دے یادش۔ مسلم دی غیرت جگواوݨ ساݙا چشتی آیا، مسلم دی غیرت جگواوݨ ساݙا چشتی آیا۔ سنیاں دے دل تے ایں محفل تے، سنیاں دے دل تے ایں محفل تے، حق دے جھنڈے لہراوݨ ساݙا چشتی آیا۔